MC انهر، رسول انسانية. اسمع، حابب ان اوجه كلمة، حابب ان اوجه كلمة قبل ما تشوه الصورة. التعصب بينا وبدا فينا يلعب دوره. ماسوني ولا شيعي ولا سني ولا ملحد، انا اكون صاحب رسالة وجاي اليوم اخلي الحد. واسفة من كان موحدنا وبسهولة اليوم نسبه، والمات ما يشتم كنت تكرهه ولا تحبه. الدين ما هو تصلي، الدين يعلم ان تحب وانك تفهم الله منو، لا ما تفهمه بالتعصب. ننسب الاعلى منه وهم تبشروا بالجنة. خل اعطيلك عنا نبذة ومن هو ومن هو احنا. اللي تسبه هم مدينة وينطق قلبه لو ما صلى، اللي تسبه لو ما تعرف اخو زوجة رسول الله. عمر قضى عمره كله وهو بدينه معتني، عمر نفسه هو زوج بنت الامام العلي. ما احط نقط على الحروف، جاي احط الفتحة وضمه. علي لو كاره لو عمر كان ما سمى ابنه باسمه. عمر صحبه ويا الرسول صداقة من سنين، وهو اول من نسمى بامير المؤمنين. فارق انك تجي تسبه او تشتم بكلامك، هو سعى لاجل يكون واحد من رموز اسلامه. هو يفكر ولو لحظة كيف بتتوقع يجوز انه بيكسر ضلع الزهرة وهو كاسر للمجوس. عمر لما كان ينادي ينادي علي ضمد جروحه، كيف بيكره آل البيت وآل البيت كلها في روحه. علي وعمر كانوا اخوة مثل شراع ويا السفينة. عمر كيف يحارب علي وخلى قاضي على المدينة. هو النفس العالي حسن، هو نفسه اللي قال ما أبقاني الله برضا ليس فيها أبا الحسن. نام تحت الشجرة وعدل ولا فكر بثواب. عمر باعتدال عالي وعدل حتى ويا الدواب. عمر حتى اسمه هيبة وبحياته لا ما نكر، قالوا عاد لولا ابو الحسن لهلك عمر. احد اصحاب الرسول انطيني حاكم مثل عدل، قارن اي حاكم تلاقي اكبر حاكم فيهم ختل. لا تصدق كل رواية، اي رواية فينا اكتبها، خلي الصالح فيها قاتل وانت قادر تصدقها. لا تصدق بأي شيخ فيني ردك بشموخ، بعقلك تحكم منه الصح ما هو بافكار الشيوخ. واني اقدر اكون شيخ يعني ما هي شغلة صعبة، بشوه افكار ببساطة اي صحابة فيك تسبه. فكر مرة وبنضوج وطبع الاخو يصح الثاني، افكارك لا تسلمها الايد اي فكر ايراني او اي فكر سعودي، وحب الخير وابقى باقي. سني شيعي تبقى مسلم بالنهاية ظل عراقي، بالنهاية ظل عراقي. MC انهر رسول الثانية، انتم سالمين. حكمت عدلت أمنت فنمت رسيخ البال، بمثلك نستصغر نجوما وذرا وجبال. حكمت عدلت.